مقابلو جاري آهي. هاڻي مقابلو جاري آهي. رسم قسما مقابلو آهي. مل پهرين دل 2500 ڪاري جا ۽ پهلوان هالي انور هال اپيل ڪيو آهي. اسپيڪر جي اڳيان ماڻهو يار پهلوان والا دادا ٽگر جا اهو مقابلو جاري آهي. پهلوان ٽگر هيء پرتاب سنگهه منڊو نامو ۽ ڊيگاڻ وارن جي پاڻي جو وچ دلو سو هڪڙي تاڙيء جا زوردار توهان کي مرشد جو قسم آ ڀرپور تاڙيء جا 2100 دلو هيء پرتاب سوني منڊو نام پٿر مان چارئي ڏينهن واڙي هالي ڇٽايا واڙي علي انور وا توهان کي ماڙيء جو قسم هڪڙي تاڙي وڄايو. ڏسي ته ڪير ٿو کٽي ۽ هن اصغر به اڃا چڙهيل آهي. جيڪڏهن انور چڙهي ويو ته ٻئي ڀاء پاڻ ۾ ڪونه وڙهندا. جيڪڏهن ٽڳڙ چڙهي ويو ته خدا جو هوا ويندو وچ ۾ چرپر هاڻي لوهه ٿورڙو ئي مل هلي پئي. واه واه پهلوان مقابلو جاري اڃا انهن جي اڳي ڪونه ٿي اڳي ٻه انگل مٿي آهن تنهنجو. آيا ادا رحيم به مون وٽ پهتو جيڪڏهن ٽڳڙ چڙهيو ته. مبارڪ گهنشام جي پاران. واه انور هالو پٽ ٽڳڙ واه بابا ٽڳڙ جا هالو پٽ بچ پيو مقابلو جاري ٽڳڙ پهلوان انور هالو پٽ ٻنهي جو مقابلو جاري آهي واه قابل ٿي ويو پهلوان علي انور واه وري بابا انور جو ٽڳڙ بچي پيو مقابلو جاري آهي پهلوان ٽڳڙ ۽ پهلوان هالو پٽ. واه واه مقابلو جاري هڻا ڏين پيا واه واه مقابلو جاري قابو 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 واه ري ٽڳڙ واه ٻائين وارا تاڙي وڄايو ٽڳڙ کٽيو هاڻي ٽڳڙ جو اصغر جو مقابلو ملاکڙو ڪم پيو هاڻي اصغر جو مقابلو 14.